بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 10-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۇ مۇبارەك رامىزان ئېيى مانا مۇشۇنداق سۇدەك ئۆتۈپ كېتىۋاتىدۇ. تېخى تۈنۈگۈن كىرگەندەك قىلغانتۇق. ھەش-پەش دېگۈچە ئۈچتىن بىرى ئاخىرلىشىش ئالدىدا تۇرۇپتۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايدا قىلغان ھەر بىر ئەمەللىرىمىزنى دەرگاھىدا قوبۇل قىلىپ، مانا مۇشۇنداق رامىزاننىڭ ھەر بىر كۈنىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ساناقسىز بەندىلىرىنى، جەھەننەمگە لايىق بولغان ئاشۇ بەندىلىرىنى كەچۈرۈپ، جەننەتكە لايىق ئاشۇنداق مەغپىرەت قىلىۋەتكەنلەرنىڭ قاتارىغا تىزىۋېتىدىغان مۇشۇنداق مۇبارەك كۈنلەردە رەببىم بىزلەرنى ھەم نۇرغۇن ياخشى ئەمەللەرنى قىلىپ، رەببىمىزنىڭ مەغپىرىتىگە ئېرىشكەن، رەھمىتىگە ئېرىشكەن، ئاشۇ جەھەننەمدىن ئازاد قىلىنغان مۇئمىنلەرنىڭ قاتارىدىن قىلىشىنى تۆۋەنچىلىك بىلەن رەببىمدىن سورايمىز. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئوبۇلقاسىم ئەھمىدى ئۇستازنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھەر بىرلىرىگە رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، شۇنداقلا سوئال بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئەمدى بۈگۈنكى تېمىمىز، تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، ياخشى ئەمەل ھەققىدە بولىدۇ. ئەلۋەتتە، قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇئمىنلەرنى داۋاملىق تىلغا ئالغاندا، «الذين آمنوا وعملوا الصالحات»، ئىماننىڭ كەينىدىنلا، يەنى ئىمان ئېيتقانلار ۋە ياخشى ئەمەلنى قىلغانلار. داۋاملىق ئىماننى تىلغا ئالغاندىن كېيىنلا ياخشى ئەمەللەرنى تىلغا ئالىدۇ. دېمەك، بۇ شەكىلدە تىلغا ئېلىنىشى، ئىنسان ھاياتىدىكى ئاللاھقا ئىمان ئېيتقاندىن كېيىن بىر كىشىنىڭكى، بىر مۇسۇلمان ئاللاھقا ئىمان ئېيتىپ، رەببىنى تونۇغاندىن كېيىنلا ياخشى ئەمەلنىڭ ئۇنىڭ ھاياتىدىكى قانچىلىك مۇھىم نەرسە ئىكەنلىكىنى كۆرسەتسە كېرەك. شۇڭا بۈگۈن بۇ ھەقتە بىراز توختىلىپ، ياخشى ئەمەللەر ئەڭ كۆپ قىلىنىدىغان بۇ ئايدا بۇنى بىر تونۇپ ئۆتەيلى دەپ ئولتۇرۇپتۇق. ھۆرمەتلىك ئۇستاز، ئۇنداق بولسا ئالدى بىلەن مۇشۇ بىر مۇسۇلماننىڭ مۇشۇ ئىمان ئېيتقاندىن كېيىنلا ھاياتىدا ياخشى ئەمەلنىڭ مۇشۇنداق داۋاملىق يۇقىرىدىكى قۇرئانى كەرىمدە تىلغا ئېلىنغاندەك، ئەڭ قىممەتلىك نەرسە مۇئمىننىڭ ھاياتىدىكى ئىماندىن كېيىن قالسا دەپ قارىلىشىنىڭكى سەۋەبى نېمە؟ مۇشۇ سوئالدىن كىرگەن بولساق. بولىدۇ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. بۇ ھەقىقەتەن بەك مۇھىم، چۈنكى بىز ھازىر بىر ياخشى ئەمەلنىڭ مەۋسۇم ئايىدا تۇرۇۋاتىمىز. خوش. بۇ ياخشى ئەمەل، مۇشۇ قۇرئانى كەرىمدىكى ئەمەلى سالىھاتنىڭكى ئۇيغۇرچىلاشتۇرۇلغان مەنىسى شۇ بولدى. ئەسلى بۇنى نېمىشقا ياخشى ئەمەل دەيمىز؟ ئەسلى ئەمەلى سالىھە دېگەن ئەرەبچە بىلەن تام ئۇدۇلمۇ كەپ كەتمەيدىكەن. ئەسلى ئەمەلى سالىھ دېگەن ياراملىق ئەمەل. ئەسلى بۇنى سالىھ دەپ ئات قويۇلۇشى، يەنى ئاللاھقا بىر توغرىلاشقا يارىغۇدەك ئەمەل دېگەن بولدى. خوش. ئاللاھقا توغرىلاشقا يارىغۇدەك ئەمەل، بۇ سالىھ، يەنى ياراملىق ئەمەل. ئەسلى بۇنىڭ يارايدىغان ئەمەل دېگەن مەنىدە. بىز بۇنى ئىخچاملاشتۇرۇپلا ئۇيغۇر تىلىدا ياخشى ئەمەل دەپ كەلدۇق. ئەمدى بۇ ئاللاھقا يارىغۇدەك ئەمەل بولۇش ئۈچۈن شۇڭا بىر قانچە شەرتنى ئۆلىمالار ئوتتۇرىغا قويغان. ئۇنى ئىنشائاللا كېيىن تەپسىلاتىدىمۇ توختىلىمىز. ئەمەلنىڭ ئاللاھقا توغرىلاشقا يارىغۇدەك بولۇش ئۈچۈن، بىرى ئىخلاس بولۇشى كېرەك. ئىخلاس بولمىسا، بۇ ئەمەلنى ئاللاھقا توغرا قىلغىلى بولمايدۇ. يەنى رىيا ئارىلىشىپ قالدى. رىيا ئارىلىشىپ قالسا قىلغان ئەمەللىرىمىزگە، ئۇ ئەمەلنىڭكى ئەمەلى سالىھ، يەنى ياخشى ئەمەل ياكى ياراملىق ئەمەل دېگەن سۈپەت چۈشۈپ كېتىپ قالىدىكەن. ياراملىق ئەمەل بولۇش ئۈچۈن بىرىنچىدىن ئىخلاس، يەنى خالىس ئاللا رىزاسى ئۈچۈن قىلىدىغان. بىر مەخلۇقاتلاردىن بىر مەخلۇقنىڭكى نېمىسىنى، رىزاسىنى ئىزدىمەيدىغان. پەقەت جانابى ئاللاھنىڭكى رىزاسىنى ئىزدەپ ئەمەل قىلىش، مانا ياخشى ئەمەلنىڭكى بىرىنچى شەرتى. ئىككىنچىسى، ئەمەل سالىھ بولۇش ئۈچۈن، يەنى ياراملىق ئەمەل بولۇش ئۈچۈن قۇرئان، سۈننەتكە ئۇيغۇن بولۇش. ئىخلاسىمىز بەك ياخشى بولدى، نىيىتىمىز ياخشى، ئەمما بۇ ئەمەل قۇرئان، ھەدىسكە زىت ئەمەل بولۇپ قالسا، بۇمۇ ياخشى ئەمەل قاتارىدىن بولالمايدىكەن. شۇڭا بۇ تېمىغا چىرىشتىن بۇرۇن بۇ ئىككى نەرسىنى ئەسكەرتكۈم كەلدى. ھەر قانداق يەردە قۇرئانى كەرىمدە كەلگەن ياخشى ئەمەللەر دېگەن نەدە توختالساق، مۇشۇ ياخشى ئەمەل دېگەن نەرسىدە چوقۇم بىرىنچىدىن ئىخلاس بولۇش كېرەك، ئىككىنچىدىن بۇ قىلغان ئەمىلىمىز قۇرئان ۋە سۈننەتكە ئۇيغۇن بولۇش كېرەك. بۇنىڭ بىلەن ياخشى ياراملىق ئەمەل بولغان بولىدۇ. ھەم بۇ ياراملىق ئەمەلنىڭكى مېۋىسىنى، نەتىجىسىنى بىز كۆرەلەيمىز. ئەمدى بىز بۇ نېمە ئۈچۈن بۇ ئىماندىن كېيىنلا بۇ ياخشى ئەمەل قۇرئانى كەرىمدە مۇشۇنداق يېقىن كەلگەن؟ نېمە ئۈچۈن بۇ مۇشۇنداق بەك تەكىتلىنىدۇ؟ ھەتتا مۇشۇ قۇرئانى كەرىمدە ئىمان بىلەن ئەمەلى سالىھ بىر يەرگە كەلگەن ئايەتنى ئۆلىمالار يىغىپ، 75 يەردە ئىماننىڭ ئارقىسىدا ئەمەلى سالىھ كەلگەن. خوش. ئىمان ئېيتقانلار، ياراملىق، ياخشى ئەمەل قىلغانلار دەپ، ئىماندىن قالسىلا ئەمەلى سالىھنى تەكىتلىگەن. 200دىن ئارتۇق يەردە بۇ ئىمانغا يېقىن كەلمىگەن بولسىمۇ، يەنى ئەمەلى سالىھلارنىڭكى ئىجمالىي نېمىلىرى بايان قىلىنغان. ھەدىستىغۇ ناھايىتى سان ساناقسىز يەرلەردە بۇ ئەمەلى سالىھنىڭكى ئەھمىيىتى، پەزىلىتى، پايدىلىرىگە ئالاقىدار نۇرغۇن، نۇرغۇن ھەدىسلەر بار. خوش. شۇڭا بۇ ھاياتىمىزدا بۇ ئەمەلى سالىھ، يەنى ياخشى ياراملىق ئەمەل ئىماندىن قالسىلا بىرىنچى ئورۇندا تۇرغانلىقىنى بىزگە ئاللا بىلدۈرۈش ئۈچۈن ھەر قانداق يەردە ئەمەل، ئىمان كەلسە، ئەمەلى سالىھ دېگەن ئايەت بىللە كەلگەن. ئەمدى بۇنىڭغا بىر قانچە قۇرئانى كەرىمدىن بىر قانچە ئايەتلەرنى ئەسكەرتىش، بۇ يەردە بىر ئەسلىتىش كۇپايە قىلىدۇ دەيمەن. سۈرە تەبارەكنىڭ ئىككىنچى ئايىتىدە ئاللا تائالا، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. ئايەتنىڭ تەرجىمىسى، ئاللا تائالا سىلەرنىڭ قايسىڭلار ئەڭ ياخشى، ئەڭ ياراملىق ئەمەل قىلىدىغانلىقىڭلارنى سىناش ئۈچۈن بۇ دۇنيادا ئۆلۈمنى ۋە تىرىكچىلىكنى ياراتتى دەيدۇ. خوش. يەنى دېمەك، بىز بۇ دۇنياغا ياخشى ياراملىق ئەمەللەرنى قىلىش ئۈچۈن يارىتىلدۇق. بۇ دۇنيادا بىزنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىمىزنىڭكى ئىللىتى دېگەن نەرسە بار. سەۋەبى. سەۋەبى بىز مۇشۇ دۇنياغا كەلدۇقما، بىزنىڭكى كەلگەنلىكىمىزنىڭ ئىپادىسى ياخشى ئەمەل. ھەر قانداق بىر ئادەمدە ھاياتىدا ياخشى ئەمەل بولمىدىكەن، ئۇ ئادەم بۇ دۇنياغا كەلمىگەن بولدى. يا بولمىسا ئۇ ئادەمنىڭ ھاياتلىقىنىڭ ھېچ قىممىتى يوق. شۇڭا بىز بۇ دۇنيادا بۇنىڭدىن كېيىنمۇ ئاللاھنىڭ دەرگاھىدا ۋە قېرىنداش مۇئمىن مۇسۇلمانلارنىڭ نېمىسىدە، دۇئالىرىدا ئۇنتۇلمايمىز دەيدىكەنمىز، چوقۇم ھاياتىمىزدا ياخشى ئەمەل، يەنى ئاللاھقا يارايدىغان بىر ئەمەل قىلىپ كېتىشىمىزنىڭكى زۆرۈرلۈكى چىقىدۇ. خوش. يەنە بىر ئايەت كەرىمدە ئاللا تائالا ئېيتىدۇ، سۈرە فاتىرنىڭكى 10-ئايىتىدە، من كان يريد العزة فلله العزة جميعا إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه. ئايەتنىڭ تەرجىمىسى، بىر ئىززەت ئىرادە قىلغان ئىنسان، بۇ ئىززەتنىڭ ھەممىسى ئاللاھنىڭ تەرىپىدە دەيدۇ. ئاللاھنىڭ ئىلكىدە. يەنى سەن بىر دۇنيادا، ئاخىرەتتە ئەزىز بولىمەن دەيدىكەنسەن، ئاللاھنىڭ رەسۇلىغا ئىتائەت قىلغىن. ئاللاھنىڭ بەلگىلىمىلىرى بويىچە ياشىغىن. بۇ شۇنداق بولساڭ، سەن ئىززەتلىك ياشالايسەن. يەنە بۇ ئايەت كەرىمدىن يەنە ئايەت چىقىدۇ. يەنى بۇ دۇنيادا ئەزىز بولۇش ئۈچۈن ۋە ئاخىرەتتىمۇ ئەزىز بولۇش ئۈچۈن، يەنە بۇ نېمىگە مۇناسىۋەتلىك؟ ياخشى ئەمەلگە. خوش. ياخشى ئەمەلنى قىلساڭ، ياخشى ئەمەل قىلىپ كەتسەڭ، بۇ دۇنيادىمۇ ئەزىز بولىسەن، ئاخىرەتتىمۇ ئەزىز بولىسەن، بۇ دۇنيادىمۇ بەختلىك بولىسەن، ئاخىرەتتىمۇ بەختلىك بولىسەن. بۇ دۇنياغا كەلدۇق، بىزنىڭ بىر تىلغا ئالغۇچىلىك بىر ياخشى ئەمىلىمىز بولمىدى، بىزنىڭ ھالىمىزغا ۋاي. بىزگە چەكلىك بىر ئۆمۈر ئاتا قىلدى ئاللا تائالا. ھەر بىر ئىنسان تەخمىنەن 60-70 يىل ئۆمۈر كۆرىمىز. خوش. بىر قىسمەن ئادەملەر بىرەر يۈزدىن ھالقىيدۇ، ئۇ ئاز ئەمدى. ئەمما ئورتا ھېساب بىلەن قارىغاندا نۇرغۇنلىغان ئىنسانلارنىڭ ھاياتى مۇشۇ ھازىر زامان ئاخىرىدا 60-70 ياشلاردا بولىدۇ ئەمدى. خوش. بۇ بىر قىسقىغىنا ھاياتتا بەزەنلەر بىرەر مىڭ يىل ياشىغاندەك ئەمەل قىلىۋالغانلار بولىدۇ. تارىخ ياراتقانلار بولىدۇ. بەزەن مۇشۇ 60-70 يىل، 70-80 يىل ياشاپ، ھېچبىر دۇنياغا كەلمىگەندەكلا كېتىدۇ. نېمە مانا مۇشۇ ئەمەلى سالىھقا، ياخشى ئەمەلگە بولغان شۇ كىشىنىڭ ئەھمىيەت بېرىشى، چۈشەنچىسىگە باغلىق ئىش. توغرا. ئەمما دۇنياغا كەلدىم، بىر قېتىم كېلەلەيمىز بۇ دۇنياغا. شۇڭا بىر ۋاقتىنى غەنىيمەت بىلىپ، بىر ياخشى ئەمەللەرنى قىلىۋالاي دېسەك، ئەۋۋەل مۇشۇ ياخشى ئەمەلگە قارىتا چۈشەنچىمىز ئايدىڭ بولۇشى كېرەك. مانا بۇ پروگرامما ماشائاللا ناھايىتى ئەھمىيەتلىك ئورۇنلاشتۇرۇلۇپتۇ. بۇ بىز مۇشۇنداق بىر مەۋسۇم ئايدا ئەمەلى سالىھقا قارىتا چۈشەنچىمىز ناھايىتى روشەن، ئېنىق بولۇشى لازىم. خوش. بۇ ئايەتنىڭ ئاخىرىدا يەنە كەلسەك، إليه يصعد الكلم الطيب. ئاللا تائالا دۇنيا ئاخىرەتتە ئىززەتنى ئىزدىسەڭلار، ئىززەت ئاللانىڭكى. يەنىدە دۇنيالىق ئىززەتمۇ ئاللانىڭكى ھۇزۇرىدا، ئاللانىڭ ئىلكىدە، ئاخىرەتنىڭ ئىززىتىمۇ ئاللانىڭ ئىلكىدە دەپ بولۇپ، ئۇ ئاللانىڭ تەرىپىگە كەلىمە تەييىبە، يەنى پاك سۆز بىلەن ئاللانىڭ ئۆرلەيدۇ دەيدۇ. پاك سۆزلەر قايسى؟ تەۋھىد. بىرىنچى بولۇپ بىزنىڭ تەۋھىد ئىمانىمىزنى ئىپادىلەيدىغان تەۋھىدىمىز، لا ئىلاھە ئىللاللاھ دېگەنگە ئوخشاش ئەزكارلار، دەۋەتلىرىمىز، ھەر نەرسە، يەنى تەييىب سۆزلەرنىڭ ھەممىسى ئاللانىڭ تەرىپىگە ئۆرلەيدۇ. والعمل الصالح يرفعه. ياخشى ئەمەل ئۇنى كۆتۈرىدۇ. ئۇنى كۆتۈرىدۇ. دېمەك، ناھايىتى نازۇك ئايەت كەرىم. بۇ ئايەت كەرىمنىڭكى مەن بۇرۇن بەكمۇ مۇشۇنداق يۈزەكى ئۆتۈپ كېتىپ قالغانىكەنمەن. كېيىن مۇشۇ ئايەتنىڭ مەنىسىنى بىلگەندىن كېيىن قورققۇدەك دەرىجىدە. ئايەت زىچ مۇناسىۋەتلىك. بۇ ھېلىقى پاك كەلىمىلەر، بولۇپمۇ ئۇنىڭ جۈملىسىدىن تەۋھىد، ئىمان. ئىمانىمىزنى ئىپادىلەيدىغان كەلىمە. ئاللانىڭ تەرىپىگە ئۆرلەيدۇ دەپ بولۇپ، ئەمىلى سالىھ كۆتۈرىدۇ دەيدۇ. يەنى ئەمەل بولمىسىچۇ؟ ئېغىزىڭدا دەپ قويساڭ بىكار. ھە، ئەمەلىيىتىڭ بولمىسا، ئۇ گۈزەل نۆچ گەپلەرنى قىلىۋەتكىنىڭ بىلەن ئۇ كۆتۈرۈلمەيدۇ دېگەن بولدى، ئاللانىڭ دەرگاھىغا ئۆرلىمەيدۇ دېگەن بولدى. ئايەت نېمە دەيدۇ؟ ھەر قانداق ياخشى سۆز ئۆرلەيدۇ، لېكىن شەرت نېمە بولدى؟ ياخشى ئەمەل. ياخشى ئەمەل. ياخشى ئەمەل بولسا. ياخشى ئەمەل مانا سېنىڭكى ئاشۇ ياخشى سۆزۈڭنى كۆتۈرىدۇ دەيدۇ. بىزنىڭ ياخشى سۆزىمىزنىڭ، يەنى جۈملىدىن ئىمانىمىزنىڭ، تەۋھىدىمىزنىڭ ئاللاھنىڭ ھۇزۇرىغا كۆتۈرۈلۈشى ئۈچۈن چوقۇم بىزدە ياخشى ئەمەل بولۇشى كېرەككەن. خوش. ئاۋاي ئېيتقاندىكى ياخشى ئەمەل دېگەن قۇرئان ۋە سۈننەتكە ئۇيغۇن ۋە ئىخلاس بولغان قىلغان ئىشىمىز بولۇشى كېرەككەن. شۇڭا قۇرئانى كەرىمدە 75 ئورۇندا ئىماندىن قەستە بۇنى تەكىتلىشنىڭ سىرىمۇ مۇشۇ بولسا كېرەك. شۇنىڭدەك 200گە يېقىن ئايەت كەرىمدە مۇشۇ ياخشى ئەمەللەرگە بىزنى تەرغىب قىلغان ئايەتلەرنىڭ كېلىشى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلەردە ياخشى ئەمەللەرنىڭ پەزىلىتىگە رىغبەتلەندۈرۈشى، مانا. ئاشۇ بىزنىڭ ئېيتقان ياخشى سۆزىمىزنىڭ، تەۋھىدىمىزنىڭ، ئىمانىمىزنىڭ، ھەتتا دۇنيادا ئېيتقان، قىلغان دەۋەتلىرىمىز، ھەر گۈزەل سۆزلىرىمىزنىڭ ئاللاھنىڭ مىزانىغا، ئاللاھنىڭ دەرگاھىغا ئۆرلىشىنىڭكى شەرتى ئۇ دۇنيادا ياخشى بىر ئەمەل قىلىشىمىز دېگەن بۇ ئايەت كەرىمدىن چىقىدۇ. خوش. يەنە بۇ ياخشى ئەمەل، ياخشى ئەمەل ئىنساننى سۆيۈندۈرىدۇ قىيامەت كۈنى. قىيامەت كۈنى مۆمىننىڭكى ئارزۇسى مۇشۇ بىر ياخشى ئەمەل قىلىۋالغان بولسامكەنمە دەيدىغاندىن باشقا پۇشمىن بولمايدۇ. شۇڭا بىر ئايەت كەرىمدە ئاللا تائالا ئېيتىدۇ، حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل عملا صالحا فيما تركت. يەنى ئۇلارنىڭ بىرىگە ئۆلۈم كەلگەن ۋاقتىسىدا دەيدۇكى، ئى رەببىم، مېنى بىر قايتۇرغان بولساڭ، يەنە ئازراق بىر مۆھلەت بەرگەن بولساڭ، دۇنيادا بىر ياشىۋالغان بولسام، نېمە ئىش قىلىۋالسام ياخشى؟ لعلي أعمل عملا صالحا فيما تركت. مەن قالدۇرۇپ كەتكەن مال دۇنيالىرىم، بۇ ئىشلىرىمدا بىر ياخشى ئىش قىلىۋالغان بولسامكەنمە، ئى رەببىم، دەپ ئاللا تائالاغا يالۋۇرىدىكەن. مانا بۇ پۇرسەت بىر قېتىم كەلدى. خوش. ئەمما ئايەتنىڭ ئايىغىدا نېمە دەيدۇ؟ مۇمكىن ئەمەس. ئۇ ئىنسان بىلەن ئۇ دۇنياغا قايتىشنىڭ ئوتتۇرىسىدا بەرزەخ بار. ئارقىغا قايتىش مۇمكىن ئەمەس. ئۇ پەقەت ئاغزىدىكى بىر ئىنساننىڭ سۆزى، ئارزۇسى خالاس. خوش. قايتقىلى بولمايدۇ. شۇڭا يەنە بىر ئايەت كەرىمدە سىلىگە بىر ئەقىل ئىگىلىرى ئەقىل تاپقۇدەك، ۋەز نەسىھەت ئالغۇدەك بىر ئۆمۈر بەرمىدىمۇ دەيدۇ جانابى ئاللا. بۇ دۇنيادا قەدرىنى بىلمەي، ئۆلۈم كەلگىلى تۇرغان ۋاقتىدا، مېنى بىر چىقارغان بولسىڭىز، ئۆلۈپ بولغاندىن كېيىن ئاخىرەتتە، مەن دۇنياغا بىر چىقسام، مەن ئەمدى بۇ دۇنيادا ئۆتكۈزۈۋەتكەن قۇرۇق بىھۇدە ئىشلارغا ھاياتىمنى زايە قىلىۋەتكەنلىكىمنى بىر تولۇقلىۋالغان بولسام، يەنى بىر گۈزەل ئىشلارنى قىلىۋالغان بولسام، دەپ ئارزۇ قىلىپ كېتىدىغانلىقىنى، بۇنىڭ مۇمكىن ئەمەس ئىكەنلىكىنى، شۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيادىكى ھەر بىر مىنۇتلىرىمىزنى غەنىيمەت بىلىشنىڭ زۆرۈرلۈكى بۇ ئايەت كەرىمدىن چىقىدۇ. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ناھايىتى گۈزەل ئېچىپ بەردى. ھەقىقەتەن دېگەنلىرىدەك ئۇستاز مۇشۇ. بىر ئىنساننىڭكى ئۆمرىنىڭكى قانچىلىك قىسقىلىقى. مەن بىر تەتقىقاتلاردا شۇ بىر قانچە يىل بۇرۇن ئوقۇغانتىم، بىر ئىنسان بىر 70 ياش ياشىغان بىر ئىنساننىڭكى 15-20 يىل مانچە، ئۇخلاشقا مانچىكى ۋاقىت كېتىدۇ. ئاپتوبۇس ساقلاپ مانچىكى ۋاقىت كېتىدۇ. تېلېفونغا قاراپ مانچىكى ۋاقىت كېتىپ، ھەممىسىنى ھېسابلاپ كېلىپ، يەنى بىر ئىنساننىڭ نورمالدا بىر ئاشنى ھېسابلاپ، بىر ئىسلامىي بىر نېمە قىپتىكەن، بىر تەشكىلاتمۇ. يەنى ئىبادەتكە، ياخشى ئەمەل قىلىۋالىدىغان پۈتۈن بىر 60-70 يىل ياشىغان ئىنسان يىغىپ كەلسەك، بىر بىرەر ئىككى يىلغىمۇ بارمايدىغان شەكىلدىكى قىسقا ئەمدى. يا ئىنسان شۇنى ئويلىسا، تەپەككۇر قىلسا، يەنى ئاللا 60-70 يىل ئۆمۈر بەردىم دېگەن بىلەن نۇرغۇنلىرى يەنى ئاشۇنداق ئۆتۈپ كېتىدىغان گەپكەندە باشقا ئىشلار بىلەن. رەسمىي بىر ئاللاھقا ما ئىشنى قىلىۋالدىم دېگەن ۋاقتىمىز شۇنچىلىك قىسقا. ئەمما رەببىم شۇنىڭ رەھمىتى بىلەن يەنە مەڭگۈلۈك تۈگىمەيدىغان، يەنى ئەبەدىيل ئەبەد قالىدىغان جەننەتلەرنى تەييارلىدىم دەۋاتىدۇ ئەمدى. شۇڭا ئەمدى مۇشۇ ئىنساننىڭكى بۇ قىسقا ھاياتىدا ھەر بىر ئەمەللىرىنى، ھەتتا ئۇخلىشىدىن تارتىپ ئاللا رازى بولىدىغان ياخشى ئەمەلگە ئايلاندۇرۇشنىڭ يوللىرى بارمۇ؟ بۇنى بىر شۇ بىلسەڭىز. تەبىئىي، ئەلۋەتتە. مانا بۇمۇ ئاش ئىنساننىڭكى مۇشۇ ياخشى ئەمەلگە قارىتا چۈشەنچىسىنىڭكى ئېنىق بولۇشىغا باغلىق. ئىنسان مۇشۇ ياخشى ئەمەل، يەنى ئاللاھنىڭكىغا توغرىلاشقا، ئاللاھنىڭ ئالدىغا تەڭلەشكە يارىغۇدەك بىر ئەمەل قانداق بولىدۇ؟ يۇقىرىدا دېدۇق بىز. بۇنىڭدا ھەر قانداق چوڭدا كىچىكتە بىر ئىشتا ئىخلاس، سەمىمىيەت، ئاللاھ رىزاسى دېگەن نەرسە بولسا. ئىككىنچىدىن، قۇرئان سۈننەتكە ئۇيغۇن بولسا دېدۇق. بىز ھاياتىمىزدىكى ھەر قانداق بىر ئىشلارنى مانا مۇشۇ پىرىنسىپ بويىچە قىلساق، ھەممىسى ئىبادەت. ئۇخلىغىنىمىز، يېگەن ئىچكىنىمىز، ھەتتا ئارام ئالغىنىمىز، ھەممىسى مانا ئەمەلىي سالىھنىڭكى دائىرىسىگە چىرىدۇ. شۇڭا بىز ھاياتىمىزدىكى ھەر ئىشلىرىمىزنى مۇشۇ قۇرئان سۈننەتتە تەرىپلىگەن گۈزەل ئەمەلگە ئايلاندۇرۇشىمىز ئۈچۈن بىز ھەر بىر ئىشنى قىلغاندا، ھەتتا ئۆيدىن چىققاندا مەسچىتكە بارغان ۋاقتىمىزدىمۇ ساھابىلەر شۇنداق قىلاتتى، تابىئىنلاردىن تارتىپ. نىيەتنى بىر يېڭىلاش كېرەك. مەن مۇشۇ ئىشنى خالىس ئاللا رىزاسى ئۈچۈن قىلىۋاتامدىم يا شەيتان مېنى ۋەسۋەسە قىلىپ بىر رىيا، مېنى بىر خەق كۆرسۇنكەن، ماختىسۇنكەن دەپ مۇشۇنىڭ ئۈچۈن قىلىۋاتىمەنمۇ دەپ، بۇنى ئۆزىدىن بىر قېتىم بىر سىلكىپ، چوقۇم قىلغان ئىشىم ئاللا رىزاسى ئۈچۈن خالىس بولمايدىكەن، بۇ ئاللاھقا توغرىلايدىغان ئەمەل قاتارىغا ياتمايدىكەن دېگەن نەرسىنى بىلىش كېرەك. خوش. بۇ يەردە ھەزرىتى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىسنى ئەسلىتىمەن. يەنى بۇ يەردە ئەمەلنىڭكى خالىس ئاللا رىزاسى ئۈچۈن بولمىغانلىقىنىڭ خەتىرىنى بايان قىلدى بۇ ھەدىستە. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر سۆزى رىۋايەت قىلىنىدۇ. قىيامەت كۈنى ئىنسانلارغا ئەڭ ئەۋۋەل توغرىلىنىدىغان، ھېساب ئېلىنىدىغان ئادەم ئۈچ تۈرلۈك ئادەم بولىدىغانلىقى. بىرسى ئاللا يولىدىكى مۇجاھىد، بۇنىڭغا ئاللا تائالا نېمەتلىرىنى تونۇتىدۇ، ماندا، ماندا نېمەتنى بەردىممۇ ساڭا دېگەن، بەردى يا رەببىم دەيدۇ. ئۇنداق بولسا شۇ نېمەتلىرىڭگە سەن نېمە ئىش قىلىپ كەلدىڭ دېگەندىكىن، مەن ئۆزۈڭنىڭ يولىدا جىھاد قىلىپ كەلدىم، جېنىمنى بەردىم دېگەندىكىن ئاللا تائالا يالغان. يالغان ئېيتتىڭ. سەندە ئىخلاس يوقتى. سەندە رىيا بارتى. سەن مېنى ئىنسانلار مۇجاھىدكەن، قەھرىمانكەن دېسۇن ئۈچۈن قىلدىڭ، دېيىلىپ بولدى. دۇنيادا دېيىلدى. تۈگىدى. بۇ بەندىنى دوزاخقا تاشلاڭلار دەپ بۇيرۇق قىلىدۇ. يۈز چەككە ئاپىرىپ دوزاخقا تاشلىنىدۇ دەيدۇ. ئاللا ساقلىسۇن. ئىككىنچىسى، ئالىم، قارىيلار. بۇ بەندىگىمۇ ئاللا تائالا نېمەتلىرىنى ئەسلىتىدۇ دەيدۇ. بەندە نېمەتلىرىنى تونۇيدۇ. پالان ۋاقىتتا مانا نېمەتنى بەردىم، مانا، يا رەببىم، توغرا بەردىلى دەپ نېمەتنى تونۇيدۇ. ئاناندىن كېيىن ئاللا تائالا، ھە، ئۇنداق بولسا سەن نېمە ئىش قىلىپ كەلدىڭ دېگەندىن كېيىن، ئاللا، سىلى مۇشۇ ئىلىم ئوقۇسا ياخشى بولىدۇ دەپ پەرمان قىپتىكەنلا، مەن ھاياتىمدا ئىلىم ئوقۇدۇم. مەن قارىي دېگەنكەن، مەن قۇرئاننىڭ تەجۋىدلىك ناھايىتى چىرايلىق ئوقۇشىنى ئۆگەندىم. قۇرئان ئوقۇپ كەلدىم. دېگەندىن كېيىن جانابى ئاللا، سېنىڭ ھەممە ئەمەللىرىڭنى بىز كۆزىتىپ تۇرغان، كۆرۈپ تۇرغان، ئۆيدىن چىققىنىڭدىن تارتىپ، ئالىم بولغىنىڭدىن تارتىپ بىلىپ تۇرغان نىيىتىڭ خالىس ئاللا رىزاسى ئۈچۈن بولمىغان، بۇ ئەمەل ماڭا توغرىلىنىدىغان ئەمەلىي سالىھ قاتارىغا چىمەيدۇ دەپ، ئاللا تائالا يالغان. سەن ئالىم دېيىلىش ئۈچۈن، قارىي دېيىلىش ئۈچۈن ئوقۇدۇڭ، دېيىلىپ بولدى دۇنيادا. بۇنى دوزاخقا ئىشلىتىڭلار دەيدۇ. ئۈچىنچى شەخس نېمە كېلىدۇ؟ باي. بايلار. بۇ ئۈچ تۈرلۈك نەرسىنى دېيىشى، جەمئىيەتنىڭ ئىسلاھاتى مۇشۇ ئۈچ كىشى بىلەن. بۇ ئۈچ تۈرك. بىرى مۇجاھىدلار، ئىككىنچىسى ئالىم ئۆلىما، قارىي قۇرئانلار، ئۈچىنچىسىچۇ بايلىرىمىز. بۇ ئۈچ نەرسە ئاشۇ نىيىتىنى، ئەمىلى سالىھنى خالىس ئاللا رىزاسى ئۈچۈن قىلالىغان بولسا، بۇ مىللەت، يا ئاللا، بۇ دۇنيانىڭمۇ، ئاخىرەتنىڭمۇ ئىززىتىنى تاپىدۇ، قۇل بولۇپ قالمايدۇ. خوش. ئەنە ئۈچىنچى بايلارنى ئەپ كېلىدۇ. دەپ ئاللا تائالا نېمەتنى تونۇيدۇ، بۇ مۇنى تونۇتقاندىن كېيىن نېمەتلىرىنى ئىقرار قىلىدۇ. ئۇنداق بولغاندا سەن نېمە ئىش قىلىپ كەلدىڭ دېگەندىن كېيىن، يا ئاللا، سىلەر توغرا، مېنى ياراتتىلا، نۇرغۇنلىغان ئىنسانلارغا بەرمىگەن مال دۇنيانى ماڭا بەردىلە. ما شۇ مال دۇنيا بىلەن مەن نۇرغۇنلىغان ياخشى ئىشلارنى قىلىپ كەلدىم. ياخشىلىق بار دەيدىغان يەرگە بىر ئىشىكنى قالدۇرماي قىلىپ كەلدىم دېگەندىكىن، جانابى ئاللا، سەن بۇنى قىلدىڭ، توغرا قىلدىڭ، ئەمما قىلغان ۋاقتىڭدا مېنىڭكى رىزايىمنى، ئىخلاص يوقتى سەندە. سەن پەقەت بۇ سېخىي ئادەمكەن دەپ قالسۇن، ئېپ مەھەللىڭدىكى ئادەملەر نۆچى ئادەمكەن دەپ قالسۇن دەپ قىلغانتىڭ، زادى ھاياتىڭدا دېيىلىپ بولدى. ئوي، پالان ئاجايىپ سېخىي ئادەم، ھەممە يەرگە بېرىدىغان، ھەممە ياخشىلىق ئىشلىرىنى قىلىدىغان ئادەم دەپ، دۇنيادا بۇ نامنى ئېلىپ بولدۇڭ. بۇنى دەپ، ئەمدى بۇنى دوزاخقا تاشلاڭلار دەيدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە ئايەتلىرىمدە بەندىگە زۇلۇم قىلمايدۇ. ئەسلا. ئەمما ئاللا تائالا ئەلىمۇن بىزاتىس سۇدۇر، قەلبىمىزدىكى نەرسىنى بىلىدۇ. كىمنىڭ ساختا، نېمە نىيەتتە، نېمە مەقسەت قىلغانلىقىنى. ئەلبەتتە، بىز نىيىتىمىزنى مۇشۇنداق خالىس قىلىشنى، قۇرئان سۈننەتكە ئۇيغۇن ئەمەل قىلىشنى بىلسەك، پۈتۈن ئۆزىمىزنىڭ ھەتتا ئۆرپ-ئادەتلىرىمىزمۇ ئىبادەتكە ئايلىنىپ كېتىدۇ دېگەن ئۆلىما. بىر نەرسە، شۇ بىز ئىخلاص، قۇرئان سۈننەتكە ئۇيغۇن بولغانلىقىنى تەكشۈرۈپ ئىش قىلساق، ھەتتا بىز ئۇخلىغىنىمىزدىن تارتىپ، بىر ئاياللىرىمىزنىڭ ئاغزىغا سېلىپ قويغان لوقمىدىن تارتىپ، بۇنىڭ ھەممىسى ئەجىر بېرىلىدىغانلىقى، ياخشى ئەمەل قاتارىغا ئۆتىدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەكىتلەيدۇ. خوش. يەنە بىر مۇھىم نۇقتا، سۈرە بەييىنىنىڭ 7-ئايىتىدە، ياخشى ئەمەل قىلغانلارنىڭچۇ پۈتۈن مەخلۇقاتلارنىڭ ئەڭ ياخشىسى ئىكەنلىكىنى دەيدۇ. ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ئەمىلۇسسالىھات ئۇلائىكە ھۇم خەيرۇل بەرىيە. خەيرۇل بەرىيە. بۇنىڭ مەنىسى، شەكسىزكى، ئىمان ئېيتىپ، ئارقىسىدىن ئەمدى ياراملىق ئىشلارنى قىلغانلار، ئەنە ئاشۇلار پۈتۈن مەخلۇقاتلارنىڭ ئەڭ ياخشىسى دەيدۇ. ياراملىق ئىش قىلىپ، يەنى سالىھ ئەمەللەرنى قىلىپ كېتەلىگەنلەر پۈتۈن مەخلۇقاتلارنىڭچۇ ئەڭ ياخشىسى. ئەكسىچە، يەنە ئاللا تائالا ئايەتنىڭ ئاخىرىدا دەيدۇ، ئىننەللەزىنە كەفەرۇ مىن ئەھلىل كىتاب ۋەل مۇشرىكىن فى نارى جەھەننەم خالىدىنە فىھا ئۇلائىكە ھۇم شەررۇل بەرىيە. مۇشۇنداق ھېلىقى شەكسىزكى بۇ ئايەتكە كاپىر بولغانلار ئەھلى كىتابتىن بولسۇن، مۇشرىكلەردىن، بۇ جەھەننەمدە بولىدۇ. جەھەننەمدە مەڭگۈ قالىدۇ. ئۇلارچۇ مەخلۇقاتلارنىڭ ئەڭ يامىنى دەيدۇ. چۈنكى رەببىنى ئىنكار قىلغان، بىر ياراتقان رەببىنى ئىنكار قىلسا، پۈتۈن رىزىقلارنى بەرگەن رەببىنى ئىنكار قىلسا، ھاياتىدا شۇ ئەمىلى سالىھ، يەنى ياراملىق بىر ئەمەل قىلماي، ھايۋاندەك ياشاپ ئۆتۈپ كەتكەن ئادەم مەخلۇقاتلارنىڭ ئەڭ يامىنى دەيدۇ. بىز مەخلۇقاتلارنىڭ ئەڭ ياخشىسى بولۇش يا مەخلۇقاتلارنىڭ ئەڭ يامىنى بولۇش بىزنىڭ قولىمىزدىن كېلىدۇ. خوش. بىز تىرىشساق، بۇ دۇنيادا بىر ئاللا رىزاسى ئۈچۈن خالىس بىر ئەمەل قىلىپ قويۇپ كەتسەك، قىيامەت كۈنى ھەتتا دۇنيادىمۇ كىشىلەرنىڭ ئەڭ ياخشىسى بولالايمىز. ئەگەر بىزنىڭ قولىمىزدىن بۇ دۇنيادا مۇنداق يەپ ئىچىپ، تېلېۋىزورنىڭ ئالدىدا ئۇيقۇ بىلەن، غەپلەت بىلەن ئۆتەپ كەتسەك، بۇ دۇنيادا مەخلۇقاتلارنىڭ ئەڭ يامىنى بولۇپ ئۆتىمىز. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مەن كېڭەيتمەيمەن. بۇ ئايەتتە ئاجايىپ بەك چوڭقۇر بىر مەزمۇنلار بار ئىدى ئەسلى. ناھايىتى گۈزەل ئېچىلدى. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن دېگەنلىرىدەك، يەنى بۇ نىيەتنىڭ پۈتۈن ئەمەللىرىمىزنى ياخشى قىلىشنىڭكى قانچىلىك مۇھىم ئىكەنلىكى. ئاباي سىز سۆزلەپ ئۆتكەن، قىيامەت كۈنى ئۈچ تۈرلۈك سوئال-سوراق قىلىنىدىغان. ئاي، باينىڭكى سۆزى ئاخىرىدا قىلىنغان ھەقىقەتەن دىققەت قىلىشقا تېگىشلىك ئەڭ، ئۇ ئادەم دەيدۇكى، يەنى سەن رازى بولىدىغان ھەر قانداق ياخشىلىقنى تاشلاپ قويمىدىم دېگەن بىر سۆز بار شۇ يەردە. يەنى سېنىڭ رازىلىقىڭ بولىدىغان، سەن ياخشى كۆرىدىغان ھەر قانداق بىر ئىشىك يوچۇقنى قويماي دۇنيادا قىلدىم دەپ ئاشۇنداق دېگىنىگە قارىماي، ئاللا دەيدۇكى، سەن بۇنى پەقەتلا مەن ئۈچۈن ئەمەس، ئەمما كىشىلەر يۇقىرىدا دېگەندەك باي ئىكەن، سېخىي ئىكەن دېيىلىش ئۈچۈن دېدىڭ، ئىنسانلار دەپ بولدى دەپ ئاقىۋەتكە ئۇچرىدى. نىيەتنىڭ قانچىلىك مۇھىم ئىكەنلىكى. ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇمۇ، مەن ئۇيقۇمدىنمۇ خۇددى ئويغاق ۋاقتىمدا نۇرغۇن جەڭ، جىھادلارنى قىلىپ، دۆلەتنى باشقۇرۇپ، ئاللاھتىن قانداق ئەجىر تەلەپ قىلغان بولسام، ئۇخلاۋاتقان ئۇيقۇمدىنمۇ ئوخشاش ئەجىر تەلەپ قىلىمەن رەببىمدىن. بۇ ئاشۇ نىيەتكە باغلىق مەسىلىدە، يەنى ئىنساننىڭكى. ئاشۇ ياخشى نىيەتنى قىلىپ، يا ئاللا، ئۇخلاۋاتقان ئىنسان، نۇرغۇن ئىنسان دىققەت قىلمايدىغان مەسىلىلەر. مانا شۇ، بىسمىللا دەپ ئۇخلايدۇ. مۇشۇ نۇقتىلاردىن قاندىن كېيىن، يا كاشكى مۇشۇ نەرسىلەرنى مەن ئەتراپىمدىكى پۈتۈن قېرىنداشلىرىم بىر بىلگەن بولسا، ما دۇنيادا غەپلەتكە كەتمىگەن. مەن ھازىر شۇنىڭ ياقى كىچىككىنە بولسۇن بىر ياخشى ئىش قىلىدىغان بولسام، شۇ ياخشى ئىشقا ئۆتۈشتىن بۇرۇن، يا رەببىم، نىيىتىمنى بىر ياخشى قىلىپ بەرسىلە. ئىخلاس، يەنى بۇنىڭدا. تەبىئىي، ئەلۋەتتە. ھېلىقى ئىنساننىڭكى دۇنيادا ئۇرۇق-تۇغقانلىرىمىز، ئەل-ئاغىنىلىرىمىز بىزنى ئەڭ ئېسىل ئادەم، ياخشى ئادەم دېسە، قىيامەت كۈنى تەتۈرىسى چىقىپ قېلىشتىن، ئۇنىڭ ئەكسى چىقىپ قېلىشتىن رەسۋالىق بولمىسا كېرەك ئىنسان. توغرا، توغرا. بىزنىڭ ئەتراپىمىزدىكى ياخشى ئادەم، ئوقۇغان ئادەم، ئەمەل قىلغان ئادەم دېسە، بىزدە ئەمدى ئىخلاس دەيدىغان نەرسە يوقاپ كەتسە، بىز خەلق ئۈچۈن ئىش قىلىدىغان بولۇپ قالساق، بۇ ھېلىقى تۆشۈك چېلەككە سۇ ئېلىپ كۆتەرگەنگە ئوخشاش. توغرا، توغرا. شۇڭا قېرىنداشلىرىمىز، مەسىلەن، بۇ ھېلىقى نېمىلەرنى، ئۇنىڭ كېيىنكى نېمىدە كەچۈرەمىز. ھەتتا مۇشۇ ئىشلەۋاتقان ئىشلىرىمىز، مەيلى مۇشۇنداق ھەر قانداق ئىدارە جەمئىيەتتە ئىشلەيدىغان ئىشلىرىمىز، نىيىتىمىزنى توغرىلىساقلا، ئاشۇ ئىشىكتىن چىققان ۋاقتىمىزدا ئاللا رىزاسى ئۈچۈن دېگەن نەرسىنى قىلساق، ھەممىسى ماڭغان قەدەملىرىمىزدىن تارتىپ ئاللا نەچچىگىچە ئەجىر بېرىدىغانلىقى. ئەلۋەتتە، ئەلۋەتتە، توغرا زات. شۇڭا قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئىنسان مۇشۇ نورمالدا تاماق يەۋاتقان ياكى ئۇخلاۋاتقان ۋاقىتلىرىمىزدىمۇ ئاشۇ قەلبىمىزدىن ئۆتكۈزگەن، خىيالىمىزدىن ئۆتكۈزگەن شۇ كىچىك بىر نىيەت. مەسىلەن، نورمالدا تاماق يېدۇق دەيلى، ئاللا بىر پاك رىزىقنى ئالدىمىزغا ئەپ كەلدى. بىسمىللاھ دەپ بولغاندىن كېيىن قەلبىمىزدە، ئى ئاللا، مۇشۇ سەن ئاتا قىلغان مۇشۇ رىزىقنى يەپ، بەدىنىمگە كۈچ ھاسىل بولىدۇ. بۇ كۈچ بىلەن سېنىڭ يولۇڭدا سەن رازى بولىدىغان خىزمەتنى قىلىشقا ماڭا نېسىپ قىل دېگەن شۇ كىچىك بىر قەلبىمىزدىن نەچچە سانىيە ئىچىدە ئۆتكۈزگەن بۇ نىيىتىمىز ئاشۇ تاماق يېيىشنىمۇ بىر ئىبادەتكە ئايلاندۇرۇۋېتىدۇ ئاللانىڭ ئالدىدا. ئۇخلىغان ۋاقتىمىزدا بېشىمىزنى ياستۇققا قويغاندا، ئۇخلاپ بەدىنىمنى ئارام ئاغۇزۇپ، قوپقاندىن كېيىن سېنىڭ ئۈچۈن سەن رازى بولىدىغان ئىشلارنى قىلىشقا مۇيەسسەر قىل. ۋە بۇنى مىڭلىغان تۈرگە ئايرىيالايمىز. ئىشقا بارغان ۋاقتىمىزدا ئاشۇ نىيەتنىڭ ئۆزى، ئۇنىڭغا بىر دۇنيا بىر دەسمى كەتمەيدۇ ئۇنىڭغا. قەلبىمىزدىن ئۆتكۈزگەن نەرسە. شۇنىڭ ئۆزى شۇ ئەمەلنى ئىبادەتكە ئايلاندۇرۇۋېتىدىغانلىقىنى ئەسلا ئۇنتۇماسلىقىمىز كېرەك، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. خوش، ئەمدى بۇنداق بىر گۈزەل نەرسىنى سۆزلىگەن ۋاقتىدا يەنە بىر ئىككىنچى بىر تەرىپى بار بۇنىڭ ئەمدى. قىيامەت كۈنى نۇرغۇن ئىنسانلار كېلىدۇ تىھامە تېغىدەك ئەمەللەر بىلەن. ئەمما ئاللا ھەبائەن مەنسۇرا قىلىۋېتىدىغان ئىنسانلار بار. ھەممىسىنى يوق قىلىۋېتىدىغان. ئەمەللەرنى، ياخشى ئەمەللەرنى يوق قىلىۋېتىدىغان ئىشلار ھەققىدىن بىر قانچە سۆز قىلغان بولساق. ئەلۋەتتە بولىدۇ. بۇ بەك مۇھىم نەرسە. قۇرئانى كەرىم سىلەر دېگەندەك بىر قانچە ئايەتلەردە دەيدۇ. تاغدەك، تاغدەك ئەمەللەرنىڭ ھەممىسىنىڭ چاڭ-توزانغا ئايلىنىپ كەتكەنلىكىنى بىزگە بايان قىلىدۇ. بۇ ئەينى ئاباي ئېيتقاندەك، مۇشۇ ياخشى ئەمەلنى بىكار قىلىۋېتىدىغان ئەڭ يامان دۈشمەن دەل رىيا. دەل رىيا. بىز ئىنسانلار مۇشۇ رىيادىن بەك دىققەت قىلىشىمىز كېرەككەن. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىنسانلارنى شۇنداق رىيادىن ئاگاھلاندۇرغان. بۇ رىيا شىرك ئەسغەر دېگەن. ھېلىقى شىرك، رەسمىي ئاللانىڭ بارلىقىنى ئىنكار قىلىش يا ئاللاغا بىر تاشلارنى شېرىك قىلىش، بۇ شىرك ئەكبەر، بۇ تۆۋە قىلماي كۆچۈرۈلمەيدۇ. ما رىيا بىلەن، ئۇنىڭ بىلەن ئىنسان كاپىر بولۇپ كېتىدۇ. ما رىيا قىلغان ئادەمنى كاپىر دېگىلى بولمايدۇ، چۈنكى قەلبنىڭكى ئىشى ئۇ. ئەمما سەن ياراتقان رەببىڭنىڭ رىزاسى ئۈچۈن ئەمەس، بىر مەخلۇقنىڭكى رىزاسى ئۈچۈن قىلغان بولساڭ، ئۇ سېنى ماندا ھېلىقى كاپىر دەپ ياكى ھۆكۈم قىلغىلى بولمىسىمۇ، يەنى ھېلىقى تۆشۈك چېلەككە سۇ ئېلىپ كۆتەردىڭ. تۈگىدى. قىيامەت كۈنى ھابائەن مەنسۇر بولىدۇ. شۇڭا بىز مۇشۇ بىرىنچىدىن، ئىنسان مۇشۇ ئەمىلىنىڭ بىھۇدە قىلغان جاپا تارتىپ، ئۇ كېچىدە قوپماق ئاسان ئەمەس. نۇرغۇنلىغانلىرىمىز ئاشۇ كېچىدە قوپۇپ تەھەججۇد ئوقۇيمىز، قىيامۇللەيل قىلىمىز، خەير-ئېھسان قىلىمىز، يۇقىرىقىدەك ئەينى. بىر مۇجاھىد بولماق ئاسان ئەمەس، ئاللا يولىدا جاننى بەرمەك. خوش. جاننى بەردى، لېكىن ئاشۇنىڭدا يەنە رىيا ئارىلىشىپ قاپتى، تۈگىدى. قىلغان. ئالىمنىڭ شۇنداق 20-30 يىل جاپا تارتىپ، مۇشۇ ئىلىم ئوقۇيمەن دەپ، پەقەت رىيا ئارىلىشىپ قاپتى، ئۇ تۈگىدى. جەمئىيەتتىكى بايلارنىڭكى شۇنداق بىر سىنىپمۇ قالدۇرماي، پۈتۈن ياخشىلىقلىرىنىڭ يوللىرىغا پۇل خەجلىمەك ئاسان ئەمەس. گەرچە سەن پۈتۈن ھاياتىڭدا ھەممە ياخشىلىق يوللىرىغا خەجلىگەن بولساڭمۇ، بۇ ئەمىلىڭدە ئىخلاس بولمىسا، رىيا ئارىلىشىپ قالغان بولسا، بۇمۇ تۈگىدى. يەنى ئىنسانلارنىڭكى ئەمەللىرىنى بىكار قىلىۋېتىدىغان نەرسە رىيا. ئاللا ساقلىسۇن، بۇ يامان دۈشمەن. نۇرغۇنلىغانلىرىمىز مۇشۇنداق قىلىپ، بىر رىيا، ئىنساننى، بۇ رىيا دېگەن نېمە؟ بۇنى چۈشىنىش، بۇ ئايرىم بىر دەرس بولۇشى كېرەك. بۇ رىيا دېگەننىڭكى ئەمدى كىشىلەرگە كۆرسىتىش دېگەن بولىدۇ، لۇغەت مەنىسى. بۇ ھېلىقى بۇنى دېگەن بەزى ساھابىلەر، يا رەسۇلاللا، بىز مۇنداق بىر ياخشى ئىشنى قىلىۋاتقاندا، بىراۋنىڭ بىزنى كۆرۈش، شۇ ئىشنى، بىزنىڭ قىلغان ئىشىمىزنى باشقىلارنىڭ كۆرۈشى بىزنى سۆيۈندۈرىدۇ دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەل ئاشۇنىڭكى رىيا بولىدىغانلىقى. باشقىلار بىر كۆرگەن بولسا، نامازنى ئاچىق بىز كۆرگەن بولسا، ئۇنىڭدىن ناھايىتى ھۇزۇرلۇق، ئۇزۇن ئوقۇساق، يا بولمىسا شۇنداق ئىشلارمۇ شېرىك بولىدىغانلىقىنى بۇ ھەدىس ئەسلىتىدۇ بىزگە. بۇ شىرك ئەسغەر، يەنى رىيا، يەنى كىچىك نېمە. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى ساھابىلەر ئولتۇرۇپ، مۇشۇ دەججالنىڭكى نېمىنى خەتىرىدە توختىلىپ سۆزلىشىۋاتقان. پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەججال بەك خەتەرلىك. چۈنكى ئىنسانلارنىڭ نۇرغۇنلىغان ئىنسانلار دەججالنىڭ كەينىدىن چىقىپ كېتىدىغانلىقى. چۈنكى دەججال، ھەقنى باتىل، باتىلنى ھەق قىلىپ كۆرسىتىپ چىقىدۇ. ھەتتا ئۇنىڭدىنمۇ يامىنى، ئۆزىگە ئەگەشكەنلەرنى بېيىتىۋېتىدۇ، بېيىپ كېتىدۇ. ئاللانىڭ ئىمتىھانى زامان ئاخىرىدا كېلىدىكەن. دەججالغا قارشى چىققانلارغا ئۇنىڭكى ئىقتىسادىي جەھەتتىن ھەر خىل قىيىنچىلىقنىڭ بولىدىغانلىقىنى دەيدۇ. شۇڭا بۇ سىناقتىن ئۆتمەك تەستى. مۇشۇ دەججالنىڭكى خەتىرىنى سۆزلىشىپ ئولتۇرساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىش قىلىۋاتىسىلەر دېدى. مۇشۇنداق، مۇشۇ دەججالنىڭكى خەتىرىنى دېيىشىپ ئولتۇردۇق دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن سىلەرگە بۇنىڭدىنمۇ خەتەرلىكلەر بىلەن دەپ بېرەيمۇ؟ مەن ئۈممىتىمگە دەججالدىنمۇ بەكرەك قورقىدىغان بىر نەرسە بار. ئۇ بولسىمۇ دىل رىيا دېگەن. بۇ يامان نەرسە. ئاباي ئېيتقاندەك، ئۈچ ھەدىستىنكى بىزگە تەكىتلەيدۇ. پۈتۈن ھاياتىمىزدا قىلغان نەرسىگە رىيا ئارىلاشتىما؟ خوش. تۈگەيدۇ. بىز، مەسىلەن، بىر مەھەللىنىڭ ئەتراپىمىزدىكى ئادەملەر بىزنىڭ مەسچىتكە چىققانلىقىمىزنى كۆرسۇن، بىر ياخشى ئادەمكەن دەپ قالسۇن دەپ بىر ئىشنى قىلدۇقما؟ ئاشۇ كېچىلىرىدە جاپا تارتىپ مەسچىتكە بارغىنىمىز ھەممىسى، يا مەسچىتنىڭ ئىماملىرىنىڭ رىزاسىنى ئىزدەپ، ئاللا رىزاسىنى ئىزدىمەي، يا مەسچىتنىڭ ئىمامى ئاخىرى مېنى بىر كۆرسۇن، ياخشى ئادەمكەن دېسۇن دېگەن نەرسىگە ئۇنىڭ چېپىپ قالسا، بۇ رىيا بولىدۇ. قىلغان ھەر قانداق ياخشى ئىشلىرىمىزنى تارقىتىش، ھېلىقى، شۇ رىيا نىيىتى بىلەن. يەنە بۇ يەردە مۇھىم بىر نەرسە بار. رىياغا ھۆكۈم قىلىش ئۈچىنچى شەخسنىڭ ئىشى ئەمەس. سىرتتىن بىر ئادەم، ھە، مانا رىيا قىلدى دېيىش، بۇ توغرا ئەمەس. بۇ بەك نازۇك تېما. ئاللاھلا بىلىدىغان نەرسە. بۇنى ئاشۇ قىلغان، بىر ئاللا بىلىدۇ، بىر قىلغان ئادەم ئۆزى. قىلغان ئادەم رىيادىن خالىي، پەقەت ئاللا رىزاسى ئۈچۈن قىلدى. ئەمما ئۇنى باشقىلار ماختىدى. باشقىلار ماختىدى. ئۇنىڭ ھەم تەرىپ قىلىپ، ياخشى تەرىپنى قىلدى. بۇ رىيا بولمايدۇ دېگەن پەيغەمبەر. بۇ ئاللانىڭكى مۆمىنگە بولغان بېشارىتى. ئاللانىڭ ياخشى كۆرىدىغانلىقىنىڭ ئالامىتى. ئاللا بۇ نىيەت ئىشتىك بەرگۈزدى، ھە. پالان ياخشى ئىش قىلىدىكەن بۇ دەپ ھەممە ئادەم ياخشى كۆرگەن بولسا، بۇ رىيا بولمايدۇ. مۇھىم بىر نەرسە، رىياغا دىققەت قىلمايمىز. دىققەت قىلىڭ دېسە، ھەممە ئادەمنى رىياخورغا چىقىرىۋېتىدىغان بىر كېسىلىمىز بار جەمئىيەتنىڭكى. مەسىلەن، بەزى مۇشۇنداق، ئۇنىڭكى بەزى سىياسىي تەرىپىدىن دەپ بەزى نەرسىلەرنى تەشۋىق قىلىش كېرەك بولىدۇ. بەزى مۇشۇنداق ھېلىقى، نېمىلەر، خەيرىي ئېھسان جەمئىيەتلىرى ئىگىلىرىنىڭ شەرتلىرىگە كۆرە ئۇنى تارقىتىپ، رەسىم قىلىپ تارقىتىدۇ. سەن ئۈچىنچى شەخسنىڭ، ئاۋۇ رىيا قىلدى، كامېراغا ئالدى دېيىش ھەققىڭ يوق. كامېراغا ئالغاندا، رەسىمگە تارقاتقاندا، ئۇ رىيا قىلدىمۇ يوق، بۇنى جانابى ئاللا بىلىدۇ، شۇ تەرەپ بىلىدۇ. ئەمما رىيا قىلغان بولسا، تۈگىدى. ئاشۇ تارقاتقان، جاپا تارتقان، ئاشۇ پېشانىنىڭ تەرىنىڭ ھەممىسى كەتتى. چۈنكى ئاللاغا بۇ رىيا بىلەن بولغان ئەمەل يارىمايدۇ. بۇ ئاللاغا يارايدۇ، ئاللانىڭ دەرگاھىغا كۆتۈرۈلىدىغان ئەمەل بولالمايدۇ. شۇڭا بۇ ناھايىتى مۇھىم تېما. بىز ئەمەللىرىمىزنىڭ شۇ ھابائىي مەنسۇر بولۇپ كەتمەسلىك ئۈچۈن شۇ رىيادىن ساقلانساق يېتەرلىك دەيمەن. يەنە بىرى، مۇشۇنداق قۇرئان سۈننەتكە خىلاپ بولۇپ قالمىسا، ئىنشائاللا قىلغان ئەمەلنى ئاللا تائالا ئەر-ئايال ھەر قانداق بىر كىشىنىڭ قىلغان ئەمىلىنى زايا قىلىۋەتمەي دەيدۇ. خوش. زايا قىلىۋەتمەيمەن دەيدۇ رەببىمىز. توغرا. ئەمىلىمىز زايا بولمايدۇ. ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ ياخشى ئەمەللەرنى ئىنسان، مۇسۇلمان قىلىۋاتقان ۋاقتىدا، قىلىنىدىغان شۇ خەير-ئېھسان، ياخشى ئەمەللەر پەقەت دىنىي ساھەگىلا قارىتىلامدۇ ياكى پۈتۈن جەمئىيەتنىڭ پۈتۈن ساھەسىگە قارىتىلىدىغان ئىشمۇ؟ بۇ يەنە بىر مۇھىم بىر سوئال بولدى. ئەلبەتتە، نۇرغۇنلىغانلار مۇشۇ قۇرئانى كەرىمدە كەلگەن «ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ئەمىلۇسسالىھات» دېسە، ئاشۇ شارى تەئەببۇدىيە، ئاشۇ مەسچىتنىڭ ئىچىدە قىلىنىۋاتقان ئىبادەتنىلا كۆزدە تۇتقاندەك تەرجىمە قىلىپ قويىدىغان بىر ئىشلىرىمىز بار. خوش. بۇ خاتا. بۇ قۇرئانى كەرىمدە قىلىنىۋاتقان، ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان ئەمەلى سالىھات، ياخشى ئەمەللەر، يەنى ياراملىق ئەمەللەر پۈتۈن ساھەنىڭ ئۆزى، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ھەتتا بىر دۆلەت كادىرى، ئىسلامىي دۆلەتتە بولسۇن، بىر دۆلەت كادىرى، بىر بانكىچى دەيلى، ئۆزىنىڭ بەلگىلەنگەن سائەتتە كېلىپ، ئاشۇ يەردە كىشىلەرگە ياخشى مۇئامىلە قىلىش، ھەتتا بولسا بىر قانچە مىنۇت ئاشۇرۇپ ئىشلەش. ئەپسۇس، ھازىر نۇرغۇنلىغان دۆلەت مۇدىرلىرى ئىشقا چىقىدىغان ۋاقتىدىن بىر يېرىم سائەت، 1 سائەتنى ئۆتكۈزۈۋېتىپ، ئىشتىن بىرەر سائەت بۇرۇن چۈشۈۋېلىپ قىلىدىغان نۇرغۇنلىغان سەل قاراشلار بار. ئەسلى بۇ دىنىي، مۇشۇ ئۆزىمىزنىڭ كۈندىلىك ئىبادەتلىرىمىزدىغۇ، ئەلبەتتە، بۇ ئەمەل سالىھ بولىدۇ، يۇقىرىقى رىيادىن خالىي بولالىسا، ئىخلاس بىلەن قۇرئان سۈننەتكە ئۇيغۇن بولسا. باشقا پۈتۈن ھاياتىمىزدىكى بالىلىرىمىزنى تەربىيەلەش، مۇشۇ ھاياتلىقتىكى ھەر ساھەدىكى ئىشلار. ھەتتا بىزنىڭ ئۆزىمىزنىڭكى ئائىلىلىرىمىز بىلەن ياخشى مۇئاشىرەتتە بولۇش، بۇنىڭ ھەممىسى ئاشۇ ياخشى ئەمەلنىڭ قاتارىغا كىرىدۇ. بۇ قۇرئان، ھەدىسلەردە ناھايىتى بۇنىڭ مىساللىرى بەك جىق. بۇ ئورۇن بۇنى شەرھلەشكە، ھەممىنى يەتكۈزۈشكە يەتمەيدۇ. خوش. شۇڭا بىز ھاياتىمىزنىڭكى ھەممىسىنى مۇشۇ ياخشى ئەمەلگە ئايلاندۇرۇش ئۈچۈن، ئاشۇ بىزنىڭ يۇقىرىدا دېگەن دىققەت قىلىشقا تېگىشلىك نەرسىلەرنى دېدۇق. قۇرئانى كەرىمدە بىر ئايەت بار. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. ئايەتنىڭ تام ئۇيغۇرچە تەرجىمە قىلساق، ئىنسى جىننى پەقەت ماڭا ئىبادەت قىلىش ئۈچۈنلا ياراتتىم دەيدۇ. بۇ مۇمكىنمۇ؟ بىز ھېلىقى چۈشىنىۋالغان تار مەنىمىزنى چۈشىنىۋالساق، بۇ ئىبادىتىمىز نېمىنى چۈشىنىۋالىمىز؟ بۇ مەسچىتلەرگە بېرىش، شۇ دىنىي ئىبادەتلەرنى دەپ مۇنداق چۈشىنىۋالساق، بۇ ئايەت كەرىمدە نېمە دەيدۇ؟ پەقەت ماڭا ئىبادەت قىلىش ئۈچۈنلا ياراتتىم. يارىتىلىشىڭدىكى مەقسەت. مەقسەت ئىبادەت. بىزنىڭ يارىتىلىشىمىزدىكى مەقسەت ئىبادەت. ئىبادەت دېگەن نېمە؟ دەل مانا مۇشۇ چۈشەنچىمىزنىڭ چولتۇرلۇقىدا. ئىبادەت، ئاباي ئېيتقاندىكىدەك، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى رازى قىلىدىغان، خالىس نىيەت بىلەن قىلغان، قۇرئان سۈننەتكە ئۇيغۇن بولغان ھەر قانداق ئەمەل بۇ ئىبادەت بولىدۇ. شۇڭا بۇ يەردە بىزنىڭ مۇشۇ قىلىۋاتقان ئىشلىرىمىزنىڭ ھەممىسى بۇ نېمە بولىدۇ؟ ئەمىلى سالىھ، ياخشى ئەمەل قاتارىغا چۈشىدۇ. گەرچە سىلەر مائاش ئېلىپ قىلغان بولساقمۇ، مەن مەسىلەن بىر يەردە ئىشلەيمەن. مۇشۇ ئىستىقلال تىۋىدا ئىشلەيدىغان قېرىنداشلىرىمىز ئاشۇ ئۆيدىن ماڭدى. بۇنى نېمە دەپ قىلىش كېرەك؟ زاتەن مۇشۇنداق قىلىدۇ دەپ بىلىمەن. يەنى ئەمىلى سالىھ. قۇرئانى كەرىمدىكى إن الذين آمنوا وعملوا الصالحات دېگەننىڭ قاتارىدا مەن مۇشۇ ئەمىلى سالىھەتنى نىيەت قىلىپ ماڭدىم دېسە، ئاشۇ ئۆيدىن تارتىپ مۇشۇ يەرگە كەلگەن قەدەملەر، ماشىنىغا قۇيغان بېنزىننىڭ پۇللىرى، ھەممىسى ئىبادەت. ماشىنا بۇزۇلسا ئوڭشاتقان، رېمونت قىلغان نەرسىلەردىن تارتىپ، ھەممىسى مانا ئەمىلى سالىھنىڭ قاتارىغا چۈشىدۇ. مۇشۇنچىلىك يېتىدۇ، مېنىڭچە، ئەقىللىق ئادەملەرگە. بىز ھەتتا مەسچىت تۇرۇپ، ناماز ئوقۇۋاتىدۇ، ئۇنى ئەمىلى سالىھتىن چىقىرىۋېتىپ قالالايمىز. خوش. بىز ھاياتلىقنىڭكى بىر ساھەلىرىدە، بىر ئېتىزلىقتا دېھقان ئىشلەۋاتىپ، ئۇنى ئەمىلى سالىھقا چىرگۈزەلەيدۇ. بىر ئىدارىدە ئىشلەۋاتقان ئادەم بۇنى ئەمىلى سالىھنىڭ دائىرىسىگە چىرگۈزەي دېسە، چۈشەنچىسى ئايدىڭ بولسا، قۇرئان سۈننەتكە ئۇيغۇن بولسا، بۇنى چۈشىنىش. شۇنىڭ ئۈچۈن ئىلىم پەرز بولغان. خوش. ئىسلامدا ئىلىم پەرز. ئۆزىنىڭ ھاياتىنى گۈزەل بىر ھايات قىلىش ئۈچۈن مۇشۇنداق ئىلىم پەرز بولدى. يەنە بىرى، مۇشۇ ئىبادەتلەردىن، ئەمەلىي سالىھاتلاردىن بىر خاتا چۈشەنچە بار. گويا ئاللانىڭ ئېھتىياجى باردىكىدەك. بىز ئىبادەت، ياخشى ئىشنى قىلساق، ئاللا ئۇلۇغلىشىپ قالىدىغاندىكىدەك. ياق، بۇ ئەمەلىي سالىھلارغا ئاللانىڭ ئېھتىياجى يوق. بىزنىڭ ئېھتىياجىمىز. بىزنىڭ ئېھتىياجىمىز بار. بۇ قاندا؟ جانابى ئاللا بىزنى بىر ياراملىق شەخس، گۈزەل بىر جەمئىيەت، گۈزەل بىر ئائىلە بەرپا قىلىشىمىزنى ئىزدەيدۇ. شۇنىڭ ئۈچۈن جانابى ئاللا تائالا نۇرغۇنلىغان ئىبادەتلەرنى پەرز قىلغان. مانا مۇشۇنداق، مۇشۇنداق ئىبادەتلەر ئىنساننىچۇ، شەخس بولسۇن، جەمئىيەت بولسۇن، كوللېكتىپ بولسۇن، ئىنساننى گۈزەللەشتۈرىدۇ. ئادالەت بىر جەمئىيەت بەرپا بولسۇن. ئاللانىڭ ئىزدەيدىغىنى شۇ، بىزدىن كۈتىدىغىنى. بىر-بىرىمىزنىڭ ھەققىنى يېۋالمايدىغان، بىر-بىرىمىزگە زۇلۇم قىلمايدىغان، قېنىنى تۆكمەيدىغان، ئابرۇيىنى تۆكمەيدىغان گۈزەل بىر جەمئىيەت بەرپا قىلسۇن. شۇنىڭ بىلەن ئاخىرەتتىمۇچۇ، ئاللانىڭ جەننىتىدىن ئىبارەت بىر مېھمانخانىسىغا چىرسۇن بەندىلىرىم دېگەن. شۇڭا بىر ئايەت كەرىمدە، ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم. ئەي، سىلىنى ئاللاھقا شۈكۈر قىلساڭلار، ئىمان ئېيتساڭلار، ئاللا ئازابلار نېمە قىلىدۇ دەيدۇ. ئاللانىڭ بەندىلىرىنى دوزاختا قىلىش نېمىسى يوق. ئاللا تائالا بەندىلىرىنى دوزاخقا تىقسا، ئاللا تائالا بىر نېمە بولمايدۇ. ئەمما بۇ يەردە بىر ئادالەت دەيدىغان نەرسە بار. كىشىنىڭ ھەققىنى يېۋالساڭ، كىشىگە زۇلۇم قىلساڭ، بوزەك ئەتسەڭ، بۇنىڭدا دوزاختىن ئىبارەت مۇشۇنىڭ بىلەن جازالىمىسا، ئادالەت نەگە كەتتى؟ خوش. بۇ ئاللانىڭ ئادالىتى. شۇڭا بىز بۇ تەرەپتە ناھايىتى دىققەت قىلىشىمىز لازىم بولىدۇ. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. پروگراممىمىزنىڭ ئاخىرىدا ئەمدى مۇشۇ ياخشىلىق قىلغۇچىلار ئۆزىنىڭ شەخسىي ئەمەللىرىدىغۇ مۇنداق نۇرغۇن، مەسىلەن، نىيەتنى شۇ توغرىلاپ، گۈزەل قىلسا، ئىنشائاللا رەببىم قوبۇل قىلغان ئەمەللەردىن بولۇشىنى ئۈمىد قىلىمىز-دە. باشقىلارغا قىلىنىۋاتقان مەيلى خەير-ئېھسان ئىشلىرى بولسۇن، مۇشۇ ياخشىلىق قىلغان ۋاقتىمىزدا بىر ئىنسان، ئۇ ئىنساندا قانداق بىر روھىي ھالەت بولۇشى كېرەك؟ يا ئۆزىنى چوڭ تۇتۇۋېلىش ياكى باشقىلارنى تۆۋەن كۆرۈشتەك مۇنداق بىر روھىي ھالەت بولۇپ قېلىشى ياكى ئۆزىنى ئالاھىدە چاغلاپ قېلىشتەك، بۇنداق ئىشنىڭ بولۇپ قېلىشىمۇ ئىنسانچىلىقتا بولىدىغان ئىش. مۇشۇ روھىي ھالەتنى ھەققىدە بىر ئىككى ئېغىز گەپ قىلىپ تۈگەتكەن بولساق، قىسقا بىر شەكىلدە. بولىدۇ. بۇمۇ ئەمدى ختامه مسك بولىدۇ. يەنى بۇ نېمىنىڭكى ئاخىرىمىز بىر ئىپار شەكلىدە بولۇشى كېرەك. بىز مۇنداق بىر ياخشى ئەمەلنى قىلىۋاتقان ۋاقتىمىزدا، ياخشى ئەمەلنى بىز ئابايدىنقىدەك، بۇ ياخشى ئەمەل چوقۇم ئاشۇنداق رىيادىن خالىي بولغان، ئىخلاس بولغان بولسا، قۇرئان سۈننەتكە ئۇيغۇن، زىت ئەمەس، قارشى ئەمەس بىر ئىشلارنى قىلىۋاتقان بولساق، بىزنىڭ كەيپىياتىمىز ناھايىتى جۇشقۇن كەيپىياتىمىز. شۇنىڭغا بولغان ناھايىتى ئۆزىمىزنى شۇ رازىمەنلىك بىلەن، قانائەت بىلەن، كەمتەرلىك بىلەن، ئاللاھقا يالۋۇرۇش بىلەن. مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ نېمىسى كېلىدۇ. بۇلار كەبىنى تېمىنى سېلىۋاتىپ، بۇلار نېمە دەيدۇ؟ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. بۇ كەبە بىنا قىلىشتىنمۇ ئۇلۇغ ئىش بولمىسا كېرەك. ئەمما شۇ كەبە ئىشنى، شۇ بىنا قىلىۋاتىپ، ئەي رەببىم، بىزدىن مانا قوبۇل قىلغىن. چوڭچىلىق قىلىش، مەغرۇرلىنىپ قېلىش، مۇشۇ ياخشى ئىشلارنى قىلغان ۋاقتىمىزدا بۇ قىلغان ياخشى ئەمىلىمىزنى بۇزۇۋېتىپ قويۇپ قالىدۇ. ئاباي ئېيتقاندەك، رىيا بۇزۇۋەتكەنگە ئوخشاش، مەغرۇرلۇق، كىبىر، بۇ نەرسىلەر قىلغان ئەمەللىرىمىزنى بۇزۇپ قويىدۇ. شۇڭا بىز بىرى رازىمەنلىك، ناھايىتى تەبەسسۇم چىراي، ھەر قانداق ياخشى ئەمەلنى قىلغان، بىز خەيرىگە بىر كىشىلىك خەير ئېھسان قىلدۇق، بىر ئادەمنىڭ بىر كىچىككىنە يولدا ياردىمىنى قىلدۇق. بەزى قېرىنداشلىرىمىز بار، مەسچىتكە قىلغان ئىبادەتلەرگە شۇنداق ئامراق. ئەمما يولدا بىر ئاجىز كىشىنى كۆرسە ياردەم قىلىدىغان، يا بولمىسا بىر كۆتۈرەلمىگەن نەرسىنى كۆتۈرۈشۈپ بېرىدىغان، بۇنى بۇ ئەمەلىي سالىھنىڭ قاتارىدىن سانىمىسا كېرەك. دىققەت قىلمايدۇ بۇنداق ئىشقا. خوش، خوش. يا بولمىسا ئەندى قىلىپ قالسىچۇ، مىننەت قىلىدىغان. شۇڭا بىز بۇنداق بىر ياخشى ئەمەلى سالىھنىڭ بىزگە مۇۋەپپەق بولغىنىغا رەببىمىزگە شۈكۈر ئېيتقان ھالدا، كەمتەرلىك بىلەن، بىز مەمنۇنىيەت بىلەن بۇ ئىشنى قىلىشىمىز كېرەك. خوش. رەھمەت، ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، 10-سانىمىزمۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. سۆزلەپ ئۆتۈلگەندەك، مانا مۇشۇنداق گۈزەل نىيەتلەر بىلەنلا، ئىخلاس بىلەنلا ئىنسان نېمىلەرگە ئېرىشىدىغانلىقىنى ناھايىتى روشەن شەكىلدە چۈشەنگەن بولدۇق. بىزدىن نۇرغۇن كۆپ نەرسىنى تەلەپ قىلمايدۇ بۇ نەرسە. ئەمما شۇ ئوخشاش ۋاقىتنىڭ ئۆزىدە، بىز تەسەۋۋۇرمۇ قىلالمايدىغان دەرىجىدە قىيامەت كۈنى شۇنداق ئىنسانلار، بىر تۈركۈم ئىنسانلار كېلىپ، ۋاي، مەن بۇ ئاللاھنىڭ ئۇنىڭغا تەييارلىۋەتكەن ياخشىلىقىنىڭ كۆپلۈكىدىن، ۋاي، مەن بۇنچە ئەمەل قىلمىغانتىمغۇ دەپ ھەيران قېلىپ، ئۆزىگە ئىشىنەلمەي قالىدىغان ئاشۇنداق ئەھۋالغا چۈشۈپ قالىدىكەن بەزى مۆمىنلەر. دېمەك، ئەنە شۇنداق بىر ئىنسان بىلىپ بىلمەي قىلىپ قالغان شۇ خالىس نىيەتلىرى بىلەن ئاللاھ ئۇ ئەمەلنى ھەسسىلەپ، ھەسسىلەپ كۆپەيتىپ ئالدىمىزغا قويىدىغان ئاشۇنداق بەختلىك مۆمىنلەردىن قىلىشىنى تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. ھەر بىر ئەمەللىرىمىزنى گۈزەل شەكىلدە رەببىم قوبۇل قىلىدىغان ئەمەللەردىن، شۇ ئەمەللەرگە لايىق ئاشۇنداق ئەمەللەرنى قىلىشقا رەببىمىز بىزنى مۇيەسسەر قىلسۇن دەپ تىلەيمىز. ئاللاھ ئۆمۈر بەرسە، ئەتە باشقا بىر ساندا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئىجابەتلىك دۇئالىرىڭلاردا بىزلەر ئۈچۈن ھەم دۇئا قىلىپ قويۇشنى ئۇنتۇمىغايسىلەر دەپ، بۇنى ئۈمىد قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء مترنما.